أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. ولقد تحقیق سرا آتینا ورکڑو منگا ابراہیم علیہ السلام تا رشدہو صلاحیت دین او دنیا یا رشد مانا پوا ہدایت نبوت من قبل مخکد موسیٰ علیہ السلام او ہارون علیہ السلام نا وَقُنَّا او امنگا به عالمین پہال او مرتبہ ابراہیم علیہ السلام باندے فوا اذ قال لأبیه کلے چوین یو قل فلار تا وقومه او قل قوم تا ما هذه التماثیل سدیدہ شکلنا اللتی آوا انتم لها عاقفون چی تاسو پہ عبادت داغی اولار قالوا نقوم وتبي وجدنا آباءنا منغمن تخفل مشران لها عابدين چی دی ربی عبادتنا کول بی مشرانو بسروانیو قالا نوی وت ابراہیم علیہ السلام لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین تحقیق سرا تاسو استاسو مشران تو گمراہ اخکار کی قالون دیوتوی اجیتنا آیا تارا اولی دی منگتا بالحق سیقینی دلیل یا آیا تارا تلل کڑی منگتا پسام خبری ام انت من اللاغبین او کئیتا منگ سرا ٹوکلو بکون کے قالا وی ابراہیم علیہ السلام ذلو بنکوما بیانولو دا مسئلید توحید بر رب السماوات بلکہ رب دا اسمان رب ستاسو رب دا اسمانونو دزمکو اللذی آغازات تے فطرہننا چتا پیدا کری دیدا وانا علا ذالکم او زپدی با مذکور باندے سچوام من الشاہدین مانا پدے زپدے مسئلہ باندے علم لرم یازچ سوام دا دلیل سروام دا مسئلہ چیز بیانو ندا زخ دلیل سروام تاللہ و تاللہ قسم پا اللہ لا کی دانا چل بوکم بندوبس بوکم اسنامکم استاسد دی بتانو بعد پس دینا انت ولنو مدبرین چوکر دیتا سو شاک ان کی فجعلہم نو کردول منگ دیلرا جزازا ٹکڑی ٹکڑی اللہ کبیر اللہم سواد مشرد دینا لعلہم دفارر دی الیہی یرجعون چدئی رجوع کی دی مشرد دفارد تپوز قالوا ندئی جرال الویمن فعلا حاضا بی آلہتنا چادا کار کڑے زمانگ دی خدایانو سرا انہو لمن الظالمین یقیناً دا خودیر دنا ترسن دے قالوا بی اوی سمعنا ورید لی منگ دا فتن دی حضوان بارکی یسکرهم چی بدخوائی وئی بدائے بیانی ددئی یقال له ابراہیم خلق آغت ابراہیم وی ویلے شیغت ابراہیم قالو ندئی ویخا فاتو راولی دلرا غلا آیون الناس مخامق دستر بد خلقو لعلهم یشهدون دپارر دے چدا خلق تماشو کی قالو نجکل راوستو حاضر کتبوسیتیو کو وی آنتا بالدا عذاب آلیاتنا آیا تا داکار کردے زمان آلیاو سرا یا ابراہیمو اے ابراہیما قال ابراہیم علیہ السلام فرمائل بل فعلہم بلکہ کڑر دے کار لرا کبیرو مشرد دی حاضا چدا دے اولاد فسألوہم تپوسو کئی ددنا
ان کانو ینتقون کدی خبر کول شي یا قالا وی ابراہیم علیہ السلام بل فعلہو بلکہ کڑے دے دی کار لرا کڑے دے دی کار لرا کبیرهم چا اے مشر دے مشر سوک دے اللہ ہاں حاضا دا چولار دے فاسألوهم دین زتا پوسو کئی کچھر دے خبر کولشی ابراہیم علیہ السلام اقرار دے عمل زان لکڑ دے خو نسبت الالکبیر ولا سبیل تعریض اے سڑو تا سن دے کڑے او دایا چولار دے دے کولے نشی او تا سوئینا نچاو کو خوز عمر استنو بغلہو داکار کڑے دے چا یوزوان فتن یا کار کڑے دے چا بکڑے وی او تاسو چر چا عبادت کوئی زردن تپوسو کئی ان قانو ینتقون کدے خبر کولشی فرجعون واپس شد اعلان فسیم فلزانون دا فقالو انکم انتم الظالمون یو بلتے وی یقیناً تاسو ظالمان یئی ثم نکسو بیان اسکور شو سرون اخقت اکرل غلا رؤوسیم لقد علمتا او بیاوی قسم دے تا تپتا دا ما ہلا اولائی ینتکون دائی گورے خبری نشی کولے قالا ابراہیم علیہ السلام ادو فرمائلا بتا بدون من دون اللہ آیا بندگی کوئی تاسو سوا دا اللہ نا مالا ینفعکم شیئا چا فائدہ نشی در کولے تاسولا دا ذری برابر ولا یضرکم او ضرر دنم نشی در کولے اوفل لکم بدگڑم تاسولا داکار ولم تعبدون من دون اللہ او عبادت دا غچا جتا سے عبادت کوئی دا اللہ نا علاوہ افلا تاکلون نولیا کل نکار نالی قالوا ندیوی حرکوه اس وزوی دے وانصروا آلیتکم او بدل واخلید دنا دقبل معبودانو دقبل خدایانو ان کنتم فاغلین کی ایتا صداکار کون کی خلق فیصلہ اکڑا داغد سزولو اور بلکو قلنا نمنگوے یا نارو اے اورا کونیشا وردن یخ وسلاما برابر حالے غلا ابراہیم پی ابراہیم علیہ السلام وارادو بھی قیدہ ارادہ اکڑ دائی باغ باندے دا تدبیر دے چل دا مرگ فجعلناہم الآسرین نوگر ظلم منگدہ ٹول تاوانیات ونجیناہم بچ منگا ابراہیم علیہ السلام ولوتا الى الارض وارسلنا لگل منگا لوت علیہ السلام الى الارض اللتیز مکیاغتا بارکنا پیا چمنگ برکات اچولیوں پاگے گی للعالمین دبار دخل کو ووہبنا لہو اسحاقا بخشش کی ورک منگا دتا اسحاق علیہ السلام و یعقوب علیہ السلام نافلتن وسے زیادی وَقُلًّا أَوْحَرِيُ لَرَاجَعَلْنَا گرزولیو منگا صالحین پورا نیکان وَجَعَلْنَام او گرزولیو منگا دی ائمتا لیڈران پیشواہان دین یادون بی امرنا چی دعوت بے کو خلقتا دین زمنگا وآوحینا الیہم وی کڑیو منگا دیتا فیل الخیراتی فکولو دنیک آمالو و اقام الصلاة او بادا کولو دمانزو و ایتاء الزکاة او دور کولو د زکاة و کانو لنا عابدین او دی خاص بندگی کولا منگلرا ولوتا آتیناہ حکما وغلما او یاد گئی واقعہ دلوت علیہ السلام آتیناہ ورکڑ منگدتا
حکمن نبوت و علم د دین ونجینا خلاص کړو موږ دلرا من القريه التي دا عذاب دا کلینا چوای چمل به کو ناکارا انهم کانوا قوم سوء یقینا ادایو قوم بدذاتا فاسقین اے بدذاتا قوم بدذاتا سوء فاسقین بد نیک عمل اډونا دایو قوم سوء بدذاتا فاسقین نافرمان بدکاری کو ان کی وادخلناه داخل کمنگا لوط علیہ السلام فی رحمتنا بخاص رحمت پل کی انہو یقینا دیو من الصالحین دا کامل نیکانو زمنگنا ونوحا او یاد کئی نوح علیہ السلام اذنا دار کلچی اغفریات پیش کرو اللہ تا من قبل مخید ابراہیم علیہ السلام نا پستجبنا لہو نمنگ دوا قبول کڑا غلرا فنجیناو خلاص کمنگ آو آلو او کو آلاو من ارکرب العظیم دا مصیبت لوینا ونصرنام او ساتلیو منگا اے ونصرناهم بچ ساتلیو منگا دلرا یا بدلو آغست منگ دنو علیہ السلام من القوم اللذین دو قوم دا کسانونا کذبو بی آیاتنا چی تکذیب کو زمنگ دا آیاتنو انہم کانو قوم سوئن یقیناً ادایو قوم بدذاتا فاغرقناهم غرق المنگا اجمعین طول و داؤدا و سلیمانا او یاد کا واقعہ کسد داؤد علیہ السلام او سلیمان علیہ السلام اذ یقمان کل جغی پیسلی شروع کڑے گئی کله چې فیصله شروع کړی و فل هر سے ببارد هغه فصل کې اذ نفشت فيه غنم القوم کله چې سره دلې وي فيه پدې فصل کې غنم القوم غړي به زید یو قوم وکنا او امنګا له حکمهم ته پار د فیصله ددای شاهدین عالمان یا حاضر یا موجود یا امنګا ددای په فیصله باندې خبر پوا ففهمناها سليمانا اے پو ورکړم سليمان عليه السلام ته مونږه پو ورکړوا سليمان عليه السلام دا وکلن او هر یو لرا ورکړو مونږه حکمن نبوت او علما او علم دین وسخرنا مع داود الجبال او تابع کړو مونږه داود عليه السلام سره غرونا یسبحنا تسبیح به ویلا سره دو وطویرا وسخرنا طویر او تابع کړو مونږه دلر مارغان وکنا فاعلین او الله وی بلکہ مونږه او کون کی دې کار وعلمنا خودنا کړي و مونږ دتا صنعت لبوسن د جوړو د جامو د صغرو لکم د پارس تاسو لته سنکم چې بچ ساتي تاسو لرا من بعضکم د عمله د دشمننا فال انتم شاکرون آیا ای تاسو شکریا ادا کون کی ول سليمان مونږه تابعدار کړو او د پار د سليمان علیہ السلام ہوا حاضبتاً تیزا تجریج روانہ ہوا بی امری بے اجازت د سلیمان علیہ السلام پا حکم ظاہری حکم دا اللہ روانہ ہوا اللتی آغاز مکتا بارکنا بیا چمنگ برکات چولی باغی گے وکننا بکل شیئن او منگا باریو شباندے عالمین خبردار ہوا ومن الشیاطین او منگا تابع کړو سلیمان علیہ السلام لرا شیطانان من آزو کیا ہو سونا چہو بے بے والے لہو د پار د پایدی ویعملون عملا او کارونا بے کول کارونا دون ذالکا سوا د دینا وکننا لهم حافظین او اللہ ویقینن دا شیطانان سرکشان سنگے تابع کړو وی وکننا لهم اللہ وی امنگا دی لرا حافظین ساتن کی و ایوبا او یاد کا کسد ایوب علیہ السلام اذنا دا ربو کلچ پر یاد پیش کا خپل رب دا وی انی مسنی الضر رسید لدے ماتا تکلیف
انت ارحم الراحمین اللہ تے رحم کون کے درام کون گنا فاستجبنا له اللہ وی قبول اکلمن دلرا ید دا دعا دا پریاد فکشفنا نلرک منگا ماغا تکلیف بی جو قدو من ذرن سمارزنا واتینا ورک منگا دا تعالو آل دا بال بچ دوبارہ ومثلهم او بمثل دے مغام نورم رحمتا من غندنا دا وجدا خاص رحمت دا طرف زماننا و ذکرہ و نصیحتو للعابدین بارد چا بندگان و ذکرہ و اسماعیل و یاد کا اسماعیل علیہ السلام ادریس علیہ السلام ذلکبل کل من الصابرین دا طول دا صبرناکونا وادخل اللہ داخل کڑیو من گدائی بی رحمتنا بخاص رحمت بلکے انہو من الصالحین یقیناً ادا طول کامل خلقنا وزنون او یاد کا کیسا دا اغا میوالا از زہبا کلچ روانش معاذباً اوسکون کے اوپکوم باندے فزننا ند دا خیالو کو اللہ نقدر علیہ چیم کی تنگوالے برانا ولو منگا پد باندے فنادا فی الظلمات ندوائی شورو کڑا پتیارو کے آواز شورو اللہ الہ الا انت سبحانکا اللہ الہ الا چنشتے بل مشکل کشا اللہ مگرتے سبحانکا باکی در بطالرا انی کنت من الظالمین یقیناً زدا غچانیم چی نجات دا اسباب دا نجات ورسر کموی فاستجبنا له نقبل دیا اکڑا منگا دلرا ونجینا خلاص کمنگا دے من الغم دا غمنا پریشانائنا وکذالک ننجی المؤمنین او دارنگی اللہ وی نجات ورکو منگا چاہتا مومنان ہوتا وزکریہ اذ نادا ربہو او یاد کا کلا پر یاد پیش کر زکریا علیہ السلام قل رب تا یاد کا زکریا علیہ السلام اذنادا ربو کلا چی دوائے وقتا دق قل ربنا پی ربی ایزم اللہ لا تذرنی پردا مپرد ما یوازی وانت خیر الوارثین او تی بہتر دپاکی پاتی کی دن کنا فاستجبنا لہو اللہ ایمن قبولتیا اقلد لرا ووہبنا لہو یخیا او بخمن گدتا یخیا و اصلحنا له زوجو قابل مقرد لرا بی بی دد اولاد انہم دا طول انبیاء علیہ السلام کانو یسارعون فی الخیرات چی جلتی کولا بنے کو کے کوششو نے کول پٹول نیک کارنو کی وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهْبًا او اجتنے غختل دا اللہ نا رابا ایمین کون کی دا اللہ سرا ورہبا او یرا کون کیوں رغبا ورہبا پالت دا خوشالائے کیوں پالت دا یرا کی وَقَانُوا لَنَا خَاشِعِينَ او ادا ٹول منگلرا عجزی کون کی والتی او یاد کئی عبدیت آغا زنانا احسنت فرجا چپا کے ساتھ اقبل عزت فنفخنا نبکڑ منگا فیہا بگریوان دے کے من روحنا اے روح دا طرف اقبلنا وجعلنا او اگرزو لمنگ دا بی بی مریم وابنہا او بچیر دے آیتن یوان خلق فالقدرت للعالمین دا پارد مخلقو اِنَّا ذِي أُمَّتُكُمْ أُمَّةً وَاحِدًا یقیناً دا انبیاء علیہ السلام دا دین استاسو یا انہا ذی مانا دا مذکور بدی صورت کی دا دین استاسو دے دین یکیو دین استاسو دے دین یکیو وانا ربکم وزستاسو ربما فابدون نمال بندگی خاص کئی وتقطعوا امرهم بینهم ٹکڑی ٹکڑی کدے خلقوں دین ددئی پخپل میاس کی کلن الینا راجعون اللہ وی ٹول بمنگ تراؤ گردی فمن یعمل من الصالحات نبسا چاچ عملو کنے
وهو مؤمن او حال داده چې مؤمنو عقیده کلا کوي فلا کفران لسعی نشته به قدری د عمل لرا وان له کاتمون یقینا من د عمل لره لیکون کیو وحرام ولا قريه اهلكناها انهم لا يرجعون او ایمان راوړل حرام دی باغ کلیوالو اهلكناها چغی مړ شي دي انهم لا يرجعون زکا غی بیا دی دنیا ته نشرات له خطا تردی اذا فتحت یاجوج و ماجوج ایچ کلاو قرشی یاجوج و ماجوج وهم اوغی من کل عدب دار در اچت زائنا ینسلون اے منڈ باندی برا کھزیگی وقت رب الوادو نزدیش و وادا حق فاذا یانا گانا شاخصت ابصار الذین بڑو کے براوتی استر گرا کسانو چه کافر دی اوائی بدئی یا ویلنا یفسوس دے قد کن فی غفلتن او منگا بغفلت کے من آزاد دی ورزنا بل کننا ظالمون بلکہ ہائی منگا ظالمانو انکم بے شک تاسو اے مشرکانو وما تابدونا او آغا چتا سے عبادت کوئی من دون اللہ دا اللہ نے علاوہ حسب جہنم دا خشاک دا جہنم دے انتم لا واردون ټول با اور ته ورننو زئی تاسو به ټول داخلي دن کی اورتا لو کان هؤلاء لو کان کچریوی دا مخلوق آلیاتن حقداران دا عبادت ما وردوان نبو داخل شی باغے کی وکلن فیا او ٹول پاغے کی خالدون امیشہ بئی لهم دا پاردائی پیا بدے کے زفیرن چنکار بئی وهم فیا لا یسمعون او دای بدیو بل آوازم ناوری ان الذین یقیننا کسان سبقت لهم چې مخکینه لیکل شیو دی لرا من نازم د طرفنا الحسنا فیصله د جنت یا توفیق د اعمال صالحو اولئک ان دغه کسان غنا د جهنم نام بادون لری شي بئی لا يسمعون نابوری دی حسیسا کشار آواز د جہنم بناوری وهم فیما او دی با آغاز کے اشتہت انفسهم چخوا خید دی زرنا خالدون امیشد پار بی لا یازنهم الفضع الاکبر نغبغم جن قید یرا اغاہبت لوی وتتلقاهم الملائکہ او ملاوی کی بعد ایسرا ملائک او وائبو تازا یومکم اللذی دارت آدا کندم توعدون چتاو سرے وعدہ کے دیشا یوما باغرت باندے نتو السما چراؤ بن غاڑو منگا آسمان قطوئی سجل للکتب پشاند آغا صحیبی دا کاغذ پشاند عبادت یا پشاند دراتو لولو در رجسترار پل کتابنو لرا کما بدانا اول خلق نغیدو لکه څنګه چې مو شروع کړو اول پیدائش ستاسو نوعیدون دوباره به باسو وعدن غلینا وعدن دا وعده د غلینا پمنګا د دې پورا کولی ان كنا فاعلین یقینا منګه کون کی دیو ولقد پتا کی سرا كتبنا لیکلو منګا په زبوری په زبور کې من بعد ذکر اے پس د تورات نا یا پس د لیکلو نا لوح محفوظ کی چې ان الارض سملی کلیو چې یقینا انداز مکا یرسوا اخلی بدیل را بطور خلافت غبادی الصالحون بندگان زمانے کان ان فی هذا یا المکد دنیا مراد دا بیا خلافت مراد دے او مکد جنت دا مراد دا ان فی هذا لبلاغا لقوم عابدین یقینا پدے کے چدا قرآن دے خامخا تبلیغ دے د پارا دا قوم چغی دا اللہ عبادت کون کی دی وما ارسلنا کان دلے گلے من تالرا اے حبیبا الا رحمتا للعالمین مگر رحمت د ټول عالم د پارا
कुल वाया हबीबा इन्नमा यकिरन युहा इलैया वै के देशिमादा अन्नमा इलाहुकुम यकिनन अकदार द बंदा का एहसासो इलाहु वाहिद इलाह कियो दे फहल अंतुम मुस्लिमून नो आया तासुदा खबर मनई फ़इन तवल्लौ नो कदई मखवाड़ो दा अल्लाह द तौहीद ना अल्लाह तौहीद अगे उनमना औ मख्तिन अड़ई फ़इन तवल्लौ नो कदई चरिदा अल्लाह द तौहीद न मखड़ई फ़कुल हबीबा तवतवाया आज़नतुकुम अला सवाइन मा खबरदार कई बदिन बांधे फ़पूरा खबरदार है सरा व इन अदरी औ ज़नीम खबर अकरीबन कि आया निज़ीदा अगरज तो क्या बात अम बाईदुन आया लरेदा मातवदुन आज तावसरे वादा के देशी इन्नो यकीनन दा ला यालमु पुआदे पखार खबरो व यालमु अपुआदे फागबान दे जिता से बटवई व इन अदरी लाल्लहु फितनतुल लकुम औ ज़नीम खबर बहुत बदनिश्ता और इन अदरी लाल्लहु फितनतुन चिरस्तवाले द गज़ाब या ताखीर द क़यामत दा इम्तिहान इस्तासु द पारा व मताउन औ न बबई इलाखीन दरिया वक़्त कुल या काला काला या कुल ओ आया अल्लाह वे ओ आया ए जमा पैगंबरा मुतालबा होगा माना या कुल या काला माना ओए पैगंबर ए अल्लाह फैसलों का बिलहक़ी वहक फैसला और रब्बना रहमान और रब ज़मन रहमान ज़ाते अलमुस्तान ची मदद ते गुफ्तेशी हाँ दागन मदद गुफ्तेशी वलामा तसिबून फाग बांधे जिता से बयान वही वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वसल्लल्लाहु तआला अला खैर खल्क़ी